بلے امیدے ہم است۔ اکبر بارکزئی ءَ گوشتگ کہ ہمدلے ہمسفر شپ گنسار بی، غم مکن، غم مکن۔ ہمدلے ہمسفر شپ گنسار بی، غم مکن، غم مکن۔ بام ءِ بانک پدا شوق ءُ سینگار بی، غم مکن، غم مکن۔ ءُ وش نیتکانی کلپی ءُ پندل گری پاشک بنت ءُ پدا، وش نیتکانی کلپی ءُ پندل گری پاشک بنت ءُ پدا مئے سرا مہربان ماہیں دلدار بی، غم مکن، غم مکن۔ ءُ درد ءُ دور ءُ غمانی موسم گوزیت مئے پلیں زمین۔ درد ءُ دور ءُ غمانی موسم گوزیت مئے پلیں زمین۔ وشدلیانی سوغات ءَ وش بار بی، غم مکن، غم مکن، غم مکن۔ روچے زوراک سرسندیں رزوا ءُ ٹنڈر ماں بازار بی۔ روچے زوراک سرسندیں رزوا ءُ ٹنڈر ماں بازار بی۔ گردنی بن بیت بس سرے دار بی، غم مکن، غم مکن۔ ءُ سبز ءُ آباد بیت، پل ءُ گلزار بیت، شات ءُ آزاد بیت۔ سبز ءُ آباد بیت، پل ءُ گلزار بیت، شات ءُ آزاد بیت۔ مئے جہانی پدا مسک ءُ آتار بیت، غم مکن، غم مکن۔ الم ءُ دلجماں من کہ کٹی تہیں ساہ سوچیں سفر۔ الم ءُ دلجماں من کہ کٹی تہیں ساہ سوچیں سفر۔ منزلا ما رسیں ماہ دیدار بی، غم مکن، غم مکن۔ ہمدلے ہمسفر شپ گنسار بی، غم مکن، غم مکن۔ دیوان ءِ نشتگیں واجہ ءُ برات کماش ءُ براہندگاں، اے سوبمندیں دیوان ءِ برجمی ءَ من مستاگ فاؤنڈیشن ءِ فاؤنڈر، جہدکار بانک ماہین ءَ گوں دل ءِ جہلانک ءَ مبارکبادی دیاں کہ یک جوانیں دیوانے مئے نیمگ ءَ برجم داشت ءُ شریں وڑے ءَ دیوان وتی آسرا رست کہ مرچی دیوان ءِ تہا بلوچی ءِ ہما نام مئے دیوان ءَ ساڑی اتاں، تاں گوشداروکانی تہا سید ریفرنس لائبریری ءِ چیئرمین مئے کرا موجود ایں، جوانیں نبشتہ کار سلیمان رئیسی، جوانیں ازمکار طارق مراد، پبلشر اور مئے شونکار جمیل امام، کلیں سنگت کہ استیں وتی وتی شعبہ واجہ کہ استیں کار کناں۔ اور مئے شاعر، ادیب، دانشور کہ بلوچی ءِ چشم ءُ چراگ لیکگ باں۔ واجہ یک ریفریشمنٹ ءِ کسانیں چاہ ءِ پروگرام استیں دیوان ءَ چہ پد، گوں شما دزبندی کنیں کہ کموکے اگہ مہتل بہ بیت تاکہ ما شما ہواری ءَ کمو چاہ ءِ چیزے بریں۔ شمئے منتوار آں یک پہ یک شما اے دیوان ءَ اتکے بہر زرت ءُ وتی قیمتی وہد ءَ چہ بہر کشت ءُ جوانیں دیوانے ٹہینگ بوت۔ منتوار آں۔ سلامت بات۔